Shahi Entertainment Shahi Entertainment Shahi Entertainment عالمنا خنكم أمنت كرسنا نزمة دبست كاتلو زلهم دقي مدقاقي روح سبع عند دابركم مباركس لما عنتي بمغنيات حسانا الفجر متسلهو سلازي أوشت بتخسيان إن دي مريم كوينة حدا بزعبها هاي مرة تفت أزلهم نزمة دبزي إلهم متيم زلو خاب جزء تبقى متيم زلو حدا خزاربي سلازي مباركس كم سري وزلهم شاهي انترتينمنت يكون مرجعهم ها لايك كومنت شير سبسكرايب كي ترسعوم حجي عبد خويني جينا سبا وشت خويني قدس يزلو عبد خويني زاربكم زلو وشت عتيجن حدا بحدا تؤز كاير سرعات أبغاش زجبروا جلون عمنتي بعبيون أبغاش ساترخيبنا خنا زاربنا أو ساتوف سواتهم كزاروكمي سلازي سسنايو نوايهم ما قدنا ها داوم بنعنا يمسح حسب بسوء تقلش أكونا ديبارو الله ساكننا براكين كابل بلدوية وأمام أنا كميان أن يكون بلدوية وأمام بزي حمامن بزي تعرن بزي دخامن بزي حزنن بزي أبير نعمتها بسلامة بحنا نابل بفجلو بلدوية وأمام بلدوية ودكام أنا كميان أن يكون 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 إننا كلاتنا سينا العلي قرنا كمتي نكرس أملاكنا بمزمو بمسكانا تقتلوه وسعنا باريا من نابلنا خنا مزدنا وسعنا باريا وسعنا باريا وسعنا باريا من بلدوي وهمام من بلد زاير ودكام أنا كنيوم يا تعالى يا تكمو بيابير بسلام وسعنا باريام وسعنا باريام وسعنا باريام من بلدوي ومام من بلد زاير ودكام أنا كنيوم يا تعالى يا تكمو بيابير بسلام وسعنا باريام وسعنا باريام وسعنا باريام من بلدوي ومام من بلد زاير ودكام أنا كنيوم يا تعالى يا تكمو بيابير بسلام آمين وارسكي وابيجاني
አምላክነ በለገብሮ ሰይጣነ ጳጳሳት ከመ ይባርክም نسألك تكون حيدر ونقص ولوقانة لزمان نفسه والعز قدس لمسائكم ولتقبائكم ولتصديكم سزاتي قدس في الكريستيان لولاكم تقاهم قدس ولتصديكم ودمو قرر الدين والآخر والحيد يسوع كريستوس يسرى لكم عاد يعطيكم لقركم لا يمرون وذي يمرون نزعلك ناركم وذي كوكم من تسقون كورقات من تدمون رمحت وزرعت يسوع كريستوس والذي غير صوت ودماريا نسيب برمنا هدينا وربنا سنهدين على معلم زيو مهارم كريستوس ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ተወሳና ንኩሉ ዝኣክል ስለዝኾነ ንኩላትና ክባፅሕ እዩ ሃዲና እቲ ዝወሃበና በረኸት ንቀበል ብፁዕ ቅዱስ ኣቦና ከምቲ ዓንተወይ ዝበልዎ ፅባሕ ብስግደት ብፆም ብዝበለጠ ብፍሉይ ኣገልግሎት ንእግዚአብሔር ነገልግለሉ ሰሙነ ሕማማት ስቅያት ክርስቶስ ኣምላኽና ንዝክረሉ ዕለት ስለዝኾነ ኩላትና ቤተክርስትያን ተረኺብና ናይቲ ጸሎት በረኸት ተሳተፍቲ ክንከውን ብንስሓን ብጸሎትን እግዚአብሔር ኣምላኽና ክንልምን ሓደራ ይብሉና ኣለዉ። ተባረኸን ተወደሰን መዓልቲ ይግበረልና። እተው በሰላም ሰላም አውሽጡ መጻፍንኩም መደብና ተከታተሉና ዘለኹም ክቡራት ተዓዘብትና ከመይ ቀኒኹም እምበኣርከስ ደጊመ ደጋጊመ ርሑስ በዓል ሆሳዕና እንዳበልኩ እንኳዕ ፆም ወለጋን ፈትሓልና ኣብ ምውድኡ ገፂኡ ድሮ ድሮ ኸማን ኣብ ሆሳዕና በፂሕካ ኣለና ዝቕፅላ ሕማማት ከዓኒ ብፅብቕ ዝበለን ብሕጉስ መንፈስን ኣብኡ ክንበፅሕ ከዓ ተስፋ እናተወነኹ እምበኣርከስ ከም ትሪእዎ ዘለኹም ሎማዓንቲ በዓል ሆሳዕና ኮይኑ ኣብ ማእከል እንዳዴ ማርያም ኮይኑ እዛረብ ዘለኹ ምስ ኩሉ ህዝቢ ምስ ኩሉ ጽቡቕ ሃዋህው ከዓኒ ሰላምታይ የብፅሕ እምበኣርከስ ሆሳዕና ክንብል ከለና ኣልሓነና ወይ ከዓ ሕጂ ኣልሓነ ወይ ከዓ መድሓኒና ማለት እዩ ብትርጉም ኣፀዋውዓኻ ኣጉሳዕና ተባሂሉ ይፅዋዕ ስለዚ ብዛዕባ እዚ ከዓ ስፍሕ ዝበለ ዕሙቕ ኣቢሉ ዝፈልጥካ ሓደ ሓደ ሰብ ካብዚ ኣብ ቤተክርስትያን ዘሎ ኣብ ደገ ከዘራርብ እየ ስለዚ ንኣኸብሎ ሓራይ ብመጀመርታ ሽምካ ተላሊና ከመይ ነይሩ ፆም እንኳዕ ኣብቅዓና ብጣዕሚ ፅቡቕ ሆሳዕናኻ ከመይ ተቐቢልክያ?
مو خمس زريزة لهم زدك ولا مين ما هيتعرف حقك كيه متى كم يمر حقوس ذهوا هو كم يعلو جابر مسكن تبغى طعم الحمامات كاب سلام الحمامات مهم يتدالي خلها حراس ندق عند حنتبغى نايو حق حراسين كم ذيك وسيم محمدون العادي أنا جاري بس أنا مهم يعلو أنا عارف طعم وما قلت يبغى عم دخل عم نعمتس سلام فورم تذكرني على مسلم يوهانا تبدأ لها بالمهنة كلهم دقيق حتى كلهم سدرايتي حتى كانت موعد الله بالمنا كلهم قالوا كعب كعكي يعني لنا دام مسكنا الحساب دام في ورنا انت بسوات اماني سوات سامي كمين يرد عمر بقى كمين تبير طعم صبوا طعمهم نعمتها بس أنا هم زي زلوا عزيهم معركم أبيكم يزريكم زلهم مو داقر ماس كمان ناتي أسي ها ديزاينر يسمونه يعني ناتو حسابي مالتي يا ودامتي بس كلنا هذا يعني حسنا حماماتي هل تبحثون حماماتي هنا كم يتداليكم علىهم هم فقط أمنا صارمي بس كنت أرى الله طعم سبوا مو بمهنات حسنا يوهانا تبيو دليو ويكاز هون أنا كتم حالف دليو أبي على أميرة سجيد كلهم سدرا عندما يكا سجيد كابول نقول لهم فتوتنا عرفنا سدرايتنا من زي كم مو ديزاينر ده أنا ودعمر ده هنتبينا مالتي وبس صراحة كون سيري صاتي لو تنكرانينا مساسي نعمل أيكم كمان أجمل يلا دلوقتي هم وما يغني اللي يحس بعد قولكم عارش مو قدم كلادم الحساب دعمت ندابلكو شمكن كتلاليان أنا مراي كلامي سايبهان عاملة إيش أمو أنا خاصة أنا خمزيل كل معرف كنت أفخن تقانانين كني هم نتي خنزلهن كم يعلى هوا هو نايو خاصة أنا بس أنا تقول زين عملتها بس أنا بيتنا بس ساعة تسافر لهم زين عملتها سلام فقرنا وريدو أمور هي ترى هجرنا فأسانة فقرنا ودرنا فاتهم بابتو بكي تردنا حليفهم فعني تيد أحمامات كم تبغى تقول لنا دريخ يعني صوموا في بامنا فتحسي كسانة سلامني ودرنا نقول حزب إرترا علم دلو كل سلام كسانة ودرنا آمين آمين مو كم يتدالي خلنا حمامات إيش مو يوهانا أختبلو دليا بمخنيات وسأنا حجون حمامات يعني أتزلنا جيب زعبو تبلو دليا يوهانا هيلدانا هيلة تبغالي وسأنا هيلة إذانا هيلة تدقر وما تدقي حدث حفتي ما خلا هوي حدث قبر ما خلا قبر يمانا هوي كلهم فتيتي قراباتي متعبيتي كل ما وجدنا بدقن دلو وحزبي أفران كله سلامة كسانيتنا بدلو همزن عامتها إيش آمين صفات يسا نعمل سنحنسا حزبي أفرا عوشتن وزانا هوس أنا شو مقال على تك مش ودي لأن ودري وبهم يوتي هلو هسانا ودي هسانا يبقى بحجيرو يسوع كرسس بيتنا تسافر ولا سلزفني هسانا كنا تطمئن لكن هسانا وتشوف سلزفني باوتي مو نقولنا رحس بعد هسانا قولنا أبزمتها حساب دعمت الحس حمامات كاي قولنا آمين آمين كم زين عمتها بسلام فقرن سلام كسانتني وردنا أبع علم دلوه بسلام يغني لي لا مسجونكم إيش مو دقي مراجعي رحس بعد داولكو قدم شو ممكن هلال يعني أنا هي الميلا في الصباح سلام سجدنا بهال هي سخاها من شمكا ديناصور هي مكبهال سمونا بتنبه مو كم يعلو هسانا كم يرو تصوم كم يتوديو حجنا بحمامات قصنا خد صباح مو بزعو استقل ما برحت وانا حجي تصوم 55 معلتي نيران حجي متن زبازة حاودينا نفسهم سمونا حماماتنا نقعز لنا مالتي جي زابير مسجن دمو بتعمل تبو تصوم حليفو زابير مسجن بحكي مش الله لا سجدك كل سبت على غير بيتك كريستيان كمالا لسكتريو ببز حساب لما ذات عمر بعس ان شاء الله نفسه خستايز قبلنا بمنفس عبيلا علتن معلتن وحن يامو بتعمل دس بالنيرو هاري حفتي مسؤولات كهم سدي خمس حفتي خمس كل مالتي بزعبا هوس أنا سكال على خميات سرقم ما بعبي خاص تختار ما هو تختارين قالنا جرسي فلتي خي تخلي خس لازم ما بروحنا حزبنا هاتبو مردات أخوانه سكاب زعوا إيش كان فعال أملاك مالتي نفلت أكو يبلون جن كرتون تمهرنا يعني شيء
ክብል ማለት እዩ ሆሳዕና ማለት ቃል በቃሉ ኢየሱስ አድሕነና ማለት እዩ ኩሎም ሆሳዕና በአርያም ክብሉ ከለዉ ኢየሱስ አድሕነና ጎይታ አድሕነና እዮም ዝብልዎ ነይሮም ማለት እዩ ሕጂ ኣብቲ ሽዑ ሰዓት ዝነበረ ታሪክ ቁርብ ክንገልፅ ተረኣ ኮይና ከዓኒ ጎይታ ናብ ኢየሩሳሌም ክዲብ እንከሎሲ እቶም ህዝቢ ብክልተ ወገን ተሰሪዖም ምንፃፍ እንዳንፀፉ ሆሳዕና ሒዞም እንዳንፀፉ ንጉስ ወዲ ዳዊት ሆሳዕና በአርያም እንዳበሉ ጭድሩ ነይሮም ማለት ሽዑ እቲ ግዜ እቲ ኣይሁድ መፅኦም እንታይ ተርእየና ኣለኻ እዚ ኩሉ ህዝብስ ስቃብሎ ፀጣብሎ ኢሎም ማለት እዩ ሽዑ እሱ ድማ ለኩም ኣለኹ እዚ ህዝቢ እዚ እንትረኣ ፀጥ ኢሉ ብምሉእ እዚ ኣእማን ተሲኡ ጭድር ክጅምር ኢሉ ማለት እዩ ካብቲ ዝነበረ ሽዑ ሰዓት ማለት እዩ ማኽ መልኣክቲ ታርመላ ዝጎደለ ፀገም የብሉን እሞ ከመይ ኣለ ሆሳዕና ከመይ ነይሩ ፆም ደስ ደብል ሲማ ሓፍተይ ከመይ ኣሎ ሆሳዕና ብጣዕሚ ፅቡቅ ምክንያቱ ሆሳዕና ድማ ስድራ ቤተይ መላእ ህዝቢ ኤርትራ ከምኡውን ኣመንቲ ክርስቲያን ዘኮኑ ኩሎም ርዕሰ በዓል እሺ እሞ ይቀኒልና ኣዝይኽን ማዕሪክን ኣዝይኽን ፀቢቅን ካብ ኩሉ ኣዛ ምቅርቲ ክትዛረብ ደልያ እሞኒ በቃ ዮሃና ክትብላት ዝበለፀ ሓበሬታ ኮረፊብና ኢና ዮሃና ክትብሎ ትደልያ እሺ መጀመርታ ፈጣሪ ኣብ ደረጃ ዝበፅሓና ከመስግን ይደሊ ማለት እዩ ቀፂለ ድማ ኩሎም ስድራይ ኣሕዋተይ ወደይ በዓል ቤተይ ኩሎም ፈተውተይ መሓስተይ ንዓኹም ድማኒ ብጣዕሚ ከመስግነኩም ይደሊ መላእ ህዝቢ ኤርትራ ንኩሎም ኣመንቲ ክርስትና ይቀኒልና ይርሃፍተይ ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣመንቲ ክርስትና ማለት እዩ ንሙሉእ ኣብ ደገ ዝርከብ ኣብ ወፃእ ዝርከቡ ስድራ ቤት እንደገና ሃገራዊ ኣገልግሎት ዘለዎ ኩሎም ደቅና ርሑስ ምሳእና ኩሎም ፈት ኣሜን ንዓኹም ርሑስ በዓል ንኤልዳ ሓፍተይ ከዓ ርስዐያ ለግለ 37 ዙርያ ወሪዳ ዘላ ኢዳና ህፅም ኣርሳዋ ዘላ ዮሃና ክብላ ደሊ ማለት እዩ ኤል ወደይ ኣሰይ ዋይ ተስፋ ገብራ ወደ ኣመት ተኣኻኺልኩም ክትውዕሉ ንኩሎም ኣብ ደገ ዝርከቡ ፋሚሊ ድማኒ ርሑስ ወደ ኣመት ክብሎም ደሊ እሺ ኣሜን ኣነ እውን ንዓኹም ደጊመ ደጋጊመ ርሑስ ወደ ኣመት ይቀኒለይ በላ ከላይ ንዓኹም እንዳመስጎንከ ይቀኒለይ እሺ ራይ ርሑስ ኣውደ ኣመት ይግበረልና ንርሑስ ኣውደ ኣመት ርሑስ ኣብ ክሳዕና ግበረልና ዘም ደቀይ ንስ ሙሉኣት ደቅና ፅቡቅ ውዒልና እንዳ ማርያም ውዒልና ፅቡቅ ተሓጒሽና ኩልኩም ዘም ደቀይ ንሙሉእ ኤርትራ ኩሎም ንደቅና ኣብ ደገ ደለው ኣብ በረኻ ደለው ምክልኻል ኩሉ ይሆና ከመይ ነይሩ ፆም ፅቡቅ ነለብ ፅቡቅ ሕጂ ፅባሕናት ለሰሙንያ ተሪኻ እናዘርፈስካ ከም ዘለው መዓልቲያ ፅቡቅ ውዒልና ሕማማት ሞ ከመይ ተዳሊኽና ኣለኽን ተዳሊና ዋ ኣምላኽ ገይርልና እንድዩ መድሃኒ ዓለም ሰላም ክኾነልና ንመኒ ሰላም ክኾነልና ዘም ደቀይ ሰላም ኣላ ዓድና ሰላም ኣላ ሰላም ፅቡቅ ኣሜን እሺ ይቀኒልና ከመይ ኣሎ ሆሳዕና ፅቡቅ ከመይ ነይሩ ፆም ከመይ ክሕጂ ሕማም ኣዳለወላኺ ፆም ብጣዕሚ ፅቡቅ ነይሩ እግዚአብሔር ይመስገን ሕማማትከ ከዓ በቃ ንስግዳን ንዳሎ ኣለና ናይ ኢየሱስ ክርስቶስ መከራ እንዳዘከርና ንስግዳን ንዳሎ ኣለና እሺ ይቀኒልና በሊ ሞ ተሓሲ ከመይ ነይሩ ብዳመት ፅቡቅ ወይዱ ሕሳብ ክሳዕና ግበረልና ህዝቢ ኤርትራ ሕጂ ንፋሲካ ከዓኒ ንምስጋድ ንዳለው ኣለና ብፅቡቅ ሕማማት ፅቡቅ ትቅበላ ኢኻ ፅባሕ ሕማማት ፅቡቅ ትቅበላ እሺ ይቀኒልና ሞ ዮሃና ክትብሎ ትደልያ ኸ ከምዚ ኢልክን ተኣኻኺልክን ማዕሪክን ኢኽልሞ ዘለኽን እሞ ዮሃና ክትብሎ ትደልያ ይሆና ንኩሉ ምድሪ ኤርትራ ኩሉ ዓዲ ደሎ በረኻ ደሎ ወፃእ ደሎ ፅቡቅ ኣለና ንሕና ፅቡቅ ሰላም ክትኮነልኩም እያ ዞም ደቀ ይበልዮ እሺ ኣበይ ዘጓለ ዮሃና ንብሎ ንዘሎ ብምሉእ ስድራ ቤት ንሙሉእ ህዝቢ ኤርትራ ሓይልታት ምክልኻል ኣብ ደገና ውሽጢ ዘሎ ህዝቢ ኤርትራ ሰላም ረኸዋን ክኾነሉ ብሩህ ዝኾነ ትንሳኤ ክመፀና ሰላም ክኾነልና ሃገርና እንዳተመነና ብፀሎት ብስግዳንን ክንበፅሖ ንፋሲካ ንዳሎ ኣለና በቃ ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣሜን እሺ ይቀኒልና በላ እንዳመስገና ኢና እሺ ኣራይ ሆሳዕና በአርያም
ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም እንበለ ጻዕር ወድካም አመ ከመዩ ያብጽሐነ ያብጽሕክሙ እግዚአብሔር በሰላም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም እንበለ ጻዕር ወድካም አመ ከመዩ ያብጽሐነ ያብጽሕክሙ እግዚአብሔር በሰላም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም እንበለ ጻዕር ወድካም አመ ከመዩ ያብጽሐነ ያብጽሕክሙ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ጌታችን ኢየሱስ ክርስቶስ ልቦና አዳም ደና ሔዋን በዲሎሞ ተባእሸሞ 5,500 ዝኣክል ዘመናት ዝበደሉን ዘይበደሉን ሲኦል ትገዝእ ነቢያት ይኹን ኩሎም እዞም ኩሎም ቅዱሳን መን ትገዝእ ሲኦል ክንደይ ዓመት ገዚኣ 5,500 ልቦና ኣዳም ድሕሪዚ ወፁ ከሎ ድሕሪ 5,500 ካብ ጓልጓልካ ተወሊደ ኣብ ዕፀ መስቀል ተሰቒለ ከተነካ እዚ ኢሉ ሒደት እዚ ንዓና ብዙሕ እዩ ናብ ቅድሚ እግዚኣብሔር ግን 5 መዓልትን ፍርቓን እዩ 5 መዓልትን ፍርቓን እዩ ቅድሚ እግዚኣብሔር ንዓና እኳ ተበዝሐ እዚ ከይሕለፈ ከይተርፈን ጌታ ግን ኣብ ሰማያት ወሪዱ ኣብ ቅድስቲ ማርያም ተወሊዱ ኣብዚ ቦታ እዚ ንልካ ኣካላዊ ኩሉ ንልካ ካብ ስልጣን እንደወረደ ኣምላክ ንልካ ረእሞ ኣስተምህሮ ግን 3 ዓመትን 6 ወርሕን ዝኸውን ንህልካ ረእሞ ምስ ሃዋርያት ዘይሩ ምሂሩ ድሓር ክስቀል ትስቕለት ክፍፅም ስለ ዝደለየ ንልካ እዚ ረእሞ ኩሉ ክስቀል ኢሉ ሆሳዕና ማለት እዚ ሆሳዕና እዚ ዝግበር ዘሎ ንህልካ እቲ መንክራቱ ኩሉ ምስ ረኣዩ ካብ ንህልካ ንህልካ ብታላ ንኢየሩሳሌም ንህልካ ወሪዱ ኣብ ኢየሩሳሌም ሆሳዕና ዝብል ንህልካ ነቶም ሰባት ግን እንታይ ኢሎም ክልተ ሃዋርያት ጴጥሮስን ዮሃንስን ችብሉ ኣድጊ ተኣሲሩ ፍትሕዎ ኢሎም ዳሕራይ ኣድጊ ስዕሉ ተኣሲራ ፍትሕዋ ፈቲሖም ናባይ ኣምፅዋ ድሓር ከይዶም መን እዩ እግዚኣብሔር ፈቕዶ ይበልዎም ድሓን ኢሎም ፈቲሖም ኣምፅዋ ድሓር ንዓ ሰሪሩ ኣብታ ዓባይ ኣድጊ ገሪቡ ኣብታ ንእሽተይ ኣብታ ዒላ ሰሪሩ ክመፅእ ከሎ ነከረኹሞ ኩሉ ዓለም ምሉእ መላእክት እውን ኣይረኣዩ ነበር ስራሕ የኽብሩ ኣለዉ ከምኡ እውን ንህልካ ረእኹሞ ኣእባን እውን 5 እምኒ ካብ ደብረ ዘይቲ ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ዓለም ምሉእ ከዓኒ ሆሳዕና እንዳሉ ቆፅ እንዳነፅፉ ንልካ ተቐበልዎ ንጌታ ንልካ ሆሳዕና እዚ ድሕሪ ግን እወ ደቂ ሰባት 5 መዓልቲ ዘንቅሶም 5 መዓልቲ ምስጢረ ቁርባን እዚ ንልካ ፅባሕ ዝፈሲ ዘመይ ዝስቀል ስጋ ኢሉ ደቂ መዛሙርቲ ሂቦም እዚ ሓድሽ ስርዓት እዩ ካብ ሕጂ ሓድሽ ስርዓት እዩ እሞ ብሉይ ድየ ዓግቶ ኣነ ይበኩም ኣለኹ ስጋይ ዝበልዐ ደመሪ ሰተየ ናይ ዘለኣለም ህይወት ኣላትም ቃላቱን ተስመሩ ኣብዚ ኸበይ ትረኽቦ 6 ምዕራፍ ዮሃንስ ወንጌል ዮሃንስ 6 ምዕራፍ ትረኽቦ ኣብዚ ትረኽቦ ነከ ናይ ስጎንዶምን ዓር ነከ ዓርቢ ግን ተሰቒሉ ኣብ ሲኦል ነበሩ ነፍሳት ብኣካል ምስ ወሪዱ ንሲኦል ገኒሑ ኣብኡ ነበሩ ነፍሳት ኣውፅኦም ኩሎም ኣውፅኦም ኣብኡ ኣውፂኡ ናብ ገነት የእተዎም እንታይ ኢሉ ተሰሜ እዚ ዓመተ ምህረት ይበሃል
ዓመተ ምህረት ማለት እንታይ ማለት እዩ? ንጉስ ሜልካ ጓሉ እንተወለደት ብሔረ ኣለኹ እስራት ይብል። እቶም እስራት ወፁ እስራት ዝነበሩ ስለተመሓሩ ናይ 5,500 ንልካ ረኽሞ ዓርቢ መዓልቲ ንልካ ረኽሞ መሓሮሞን ዓመተ ምህረት ይበሃል። ቅድም ዝነበረ ግን ዓመተ ኩነኔ ዓመት ፍዳህ በሃል ነሩ። ካብኡ ነጀ ግን ዓመተ ምህረት እንታይ ስለ ዝኾነ እስራት ተፈትሑ ገነት 5,500 ተዓፅያ ነበረት ሽዑ ቅዱሳን ንልካ ነፍሳት ናይ ቅዱሳን ናብ ገነት ኣተው። ነፍሲ እያ ስጋ ይተስአን ኣሎ ነፍሲ ግን ተኣሲራ ነራ ነፍሲ ለባዊት ሕያዊት ተኣሲራ ነበረት ኣብ ገነት ታነምሲ ናብ ሲኦል ንህልካ ነበረት ዓመት ብመዓልቲ ናብ ገነት ኣተው። ዓመተ ምህረት ዝበሃል ተዋሂብዎ ሽም ብኡ ዓመተ ምህረት ንብሎ በዚ ኢና ንልካ ካብኡ ነጆ ዓመተ ምህረት ኮይኑ ስጋ ድበልዐ ደመ ድሰተ ናይ ዘለዓለም ህይወት ኣላተናለ ብስጉም ብደሙን ቃናት ያእቶልና ምሕለልና ኣሎ። እዚ ወንጌል ዮሃንስ 6 ምዕራፍ ኣሎ ለእመ ይበልዐኩም ስጋ ለወልደ እጓለ እመሕያ ወለእመ ሰተኩም ደሞ ለወለኩም አልበኩም ህይወት ስጉም ደውሉን እንዳዝኣዘዝኩም ይበልዐኩም ህይወት ይብልኩምኒ። ህይወት ማለት ንልካ መንግስተ ሰማያት ህይወት ማለት ህይወት ሓዊኻ መንግስተ ሰማያት ተኣትወሉ እዩ። ስለዚ ሆሳዕና ብከምዚ ንልካ እዩ ረእኹሞ ተኸቢሩ ኣምላክ ንመንከራት ዘርዮ እሞ ኣብ ኣድጊ በኣና ወገን ኣድጊ ሓስርቲ እሱን ቋንቋ ኣለዎ ተኣድጊ ዘላ ሓጢኣትና ሓጢኣት ኣዳም እዩ። ለዚ ኮይነካ ነዚ ኣብ ኣሰሪና ሓጢኣትና ደመስስልና ተማእሰርቲ ፍትወልኸ ብሓጢኣትና ተኣሲርና ነብራ እፈትሕና ማለት ስለዚ ዓመተ ምህረት ተሰሚ በዚ ሆሳዕና ዝበሃል። ኣነ እኳ ክነችውን ካብቶም ዓበይቲ ሊቃውንት ግን ዓቕሚ ሰብ ዝዘርእ እግዚኣብሔር ንልካ ይስማዓኹም ይስማዓና በዚ ሆሳዕና ተኸቢሩ ዝውዕል ዘሎ። እሺ ቦይ ስለምንታይ ኢና ሽቦ ንገብር ኣብ ኢድና? ሽቦ ምግባር እኳ ከምኡ ናይ ህልኮትና ብርሃን ሕጂ ኣብዚኣ ፀወለ ሕጂ ኣለኹ ዓይንኻ ክትሪኦ እምበር ሽቦ ነገር ትርጉም የብሉን። እንታይ ሽቦ ሽቦ ትርጉም ንጋደ ከም ዝልኩትና ወፅአ እምበር ሽቦ ጥራይ እምነት ሰብ ኣምላኽ ኮነ ኣምላክ ሰብ ኮነ ኣማኑኤል ማለት ነጋ ሰብ ኣምላኽ ሰብካ ኣምላኽ ዝኾነሉ እዩ። እዚ ናይ ክብሩ ኣምላክነቱ ብከምዚ ኣርእዩ ከም ንልካ ጊላ ኮይኑ ግን 3 ዓመትን 6 ወርሕን ግን ንልካ ግን ኣረእኹሞ 3 ወርሕን ግን ንልካ ምሂሩ ዳሓር ተሰቂሉ። ሆሳዕና ግን ናይ ኣምላክነቱ ኩሉ ንልካ ኣደነቀ ዝኾነ ንልካ ረእኹሞ እቶም ቆፅሊ ፀሊዖም ንልካ ረእኹ ከም ዘፀፍዎ ክዳውንቶም ከይተረፈ ምስ ሆሳዕና ተኸቢሩ ሽዑ እቶም ሰባት ከዓ ተፈፀመ ተቕንዓት ተወድአ ድሕሪ ሕጂ እንታይ ንግበሎም ናብ ስቕለት ተበገሱ። ኣብ ስቕለት ተበጊሾም ግን ኣሪኦሞ ሰቂሎሞ እቲ ምስቃል ግን እዚኣቶም ፈፀምቲ ሕጊ እዮም ዝበሃሉ እምበሪ ንዓና እንድሕና ኣይሰቂሉ እምበር ኣይመተኻእሎምኒ ንክርስቶስ ክሰቕሉ ኣይመተኻእሎምኒ ግን ከኣሎም ከዓኒ ቃል መሓላ ስለዘለዎ ስጋ ስለዝለበሰ ብመላእክቲ ኣይሰቕለን ኣይከኣል መላእክቲ ቅርቦን እዮም ብቀሳገብ ንከ ተሰቕለ ሆሳዕና ግን ናይ ዝምልክት እዩ። እግዚኣብሔር ሽቦ ከንታይ ንገብር ኣብ ኢድና? እዚ እቲ ክልቲኡ ምስ ናይ ንልካ ቀዳም ድዩ ማይ ከም ዝነተገ ንልካ ኣብቲ ናይ ኖህ ቆፅሊ ምፅያ ሰላም ከም ዝኾነ ከዓኒ እዚ ሽቦን ዝተስን ሓደ ኣገልግሎቱ ናይ ሰላም ኣምላክ ንጉስ ሰላም ምስሆን ለምለም ሰላም ነዚ ሽቦ ንገብር። ሽቦ ድማኒ መሓዚ ምስ ሰላም ይበር ሽቦ ትርጉም የብሉ ገለገጅ ዝገብር እዚ ካብ ሕጊ ዝገብር ሰብ። እሺ እሺ የቀኒልና ቦ እንዳመስገንና ኢና። ሽምኩም ከበየ ቀሺ ተኸስተ ወልደ ገብርኤል ይበሃል። ሙሉእ ሽምኩም ትነግሩና? ቀሺ ተኸስተ ወልደ ገብርኤል እሺ ርእሰ ኣድባር ደብረ ጽዮን ኣገልግሎትና ኣብ እዩ ቤተክርስትያንና። እሺ የቀኒልና ቦ ርሑስ ኣውደ ዓመት ርኩታት እዚ እንታይ ኣኹም ትቅሉ ዘለኹም ኣኽብሮ ናይ ሃይማኖት ተገዝ ደስ ሃይማኖት ኣንኳይ ከም ዝገርካ ታሕቶ ህይወትካ እውን ኢድካን ሰንሰለት ክሳድካ ርሰት ትበሉ ኢኻ። ሃይማኖት ሓንቲ እያ እግዚኣብሔርካ ሓደ እዩ። ክልተ የለን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ 3 ሽም ሰማይ ሓደ ኣምላክ ኢለ ሃይማኖት ሓንቲ እያ። ሃምሳ ሃይማኖት ከም ካምሻ ኣይልወጥ ኣይሸጥ እዩ። ሓደ ካብ ኮና እግዚኣብሔር ሃይማኖትካ ሓንቲ እያ። ስኻ ዋሂድ ቃል ንስጋን ተዋሃደ ካብ ሰማያት ሰዋት ወሪዱ ኣብ ቅድስቲ ማርያም ተወሊዱ መለኮት ተዋሂዱ ዋማ ኣምላክ ንልካ። ስለዚ ሃይማኖት ተዋሃደ ማለት መለኮት ተዋሃዳ ንልካ ንጽሕተ ምልጣን ድንግል ማርያም ሃይማኖት ትንሳጥራ ሃይማኖት ከዓ ተጠንቀቁ። ሃይማኖት መሰረት እዩ።
كل تقبره بهايمانوت كتأمني لك تقبره ስለዚህ ሃይማኖት ሓንቲ እያ ዘይኮነ ስለዚ ሃይማኖትና ንኽብር እዚ ኣርባዕኩም ብሃይማኖት መፂኹም ተበገስኩም ካብ ኣምላኽ ዋጋኹም ረኽብዎ ኣሜን ኣሜን ኣቦ ይርሑስ ኣብ ዳዕመት ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ هذا أملاك أمين እግዚአብሔር አምላክና ዘፍቅረኩም እግዚአብሔር አምላክ ተፍቅሮ ናይ እግዚአብሔር ቤተሰብ አውሽጥን አወፃን ዘለኹም ኩልኹም ህዝበ ክርስቲያን ሉል እግዚአብሔር አምላክና ናዛ ተባረኻትን ዝተቀደሰትን ዕለተ ሆሳዕና ብድሓነ ሰላም ዝበፅሐና ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላክና ይኹኖ እሺ ሓፈሻዊ ምእተው ክኾነና ጾም ማለት እንታይ ማለት እዩ ከም ተባሃለ ኩላትና ከም ንፈልጦ ጾም ማለት ንእግዚአብሔር ዝተቀደሰ ዕለት ጾም ማለት እንተወሰነ ግዜ ካብ ምግቢ ተከልኪልና ንሓዋር ግን ካብ ሓጢያት ንክልከለሉ ዝተፈለየ ምስጢር ማለት እዩ ስለዚ እዚ ዕለት እዚ ክንፀውም ፀኒሕና ድሮ ሆሳዕና ከቢርና እንትንሳኤ ወነት ዝዓበየ በዓል ምኽባር ኣብ ንጓዓዘሉ ዘለና ግዜ እዚ ዕለት እዚ ዕለት ሆሳዕና ንኽብር ምህላውና ዝተፈለየ ተባረኸን ዕለት ይገብሮ ሓፈሻው ግን ቅድሚ ናብቲ ናይ ዕለት ሆሳዕና ምእታውና ዕላማ ጾም እንታይ ምፍላጥ ኣገዳሲ ኩላትና ካብ ምግቢ ተኸልኪልና ብጾምን ብጸሎትን ብስርዓተ ቅዳሴን ንእግዚአብሔር ከነገልግል ወሪሕና ማለት እዩ ግን ሓደ ዕላማ ኣለዎ ጾም ማለት ምስዓር ማለት እዩ ንመን ንስዕር እንተልና ንሰይጣን ንስዕር ክርስቶስ ኣምላኽና 40 መዓልትን 40 ለይትን ዝጾመ ከምቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ተጻሒፉ ዘሎ መደምደምታ ጾም ናይ ክርስቶስ ኣምላኽና እንታይ ነይሩ እንተልና ክርስቶስ ኣምላኽና መምህርና ስለ ዝኾነ ኩሉ ተግባር ጽድቂ ከዓ ስለ ዝመሃረና እቲ ንሰይጣን ንስዕረሉ ሓይሊ ይርኢና ጸይሙ ክርስቶስ ኣምላኽና ንሰይጣን ስዒሩ ነተን ሰለስተ ኣርእስታት ኣውእ ዝበሃላ ማለት ናይ ሓጢኣት መሰረት ዝበሃላ ትዕቢት ስስዕቲ ፍቕሪ ገንዘብ ነዚኣተን ስዒርዎን ማለት ስለዚ ዝኸበርኩም ህዝበ ክርስቲያን ንንስኻትኩም እንከ ጾምና እንታይ ኢና ስዒርና ማለት እዩ እዚኣና ከነሰንትኖ ዝግበአና ጾምናሲ እንታይ ኢና ስዒርና ውሽጥና ብዙሕ ዓይነት ተፋልየ ሕማቕ ባህርያት ክህልወና ይኽእል እዩ ብብዙሕ ዓይነት ሓጢኣት ንሳቐ ሰባት ክንከውን ንኽእል ኢና ስለዚ ነዚ ኣብ ውሽጥና ዘሎ ናይ ሓጢኣት ባህርያት ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ኩፉዕ ዓይነት ወልፍታት ስዒርና ዶ ንኸውን ትንሳኤ ንኽብር ዘእተ ንኽብር ወይ ከዓ ሆሳዕና ክንኽብር ዝያዳ እዚ ክንርዶ ይግበአና እዩ ስለዚ ጾም ጥራይ ብልማድ ጾምና ስጋ ንምብላዕ ኣይኮንናን ንዳሎ ዘለና እንታይ ደኣ እንተኢልና ከምቲ ክርስቶስ ኣምላኽና ዝሰዓረ ንሰይጣን ዝሰዓረ ነትና ርእሳት ኣውእ ዝሰዓረ ንሕና ከዓ ልክዕ ከም ክርስቶስ ኣምላኽና ጾምና ንጸሊናን እዚ ጾም እዚ ምስ ጾምኩ እዝን ዝንስዒረ ንሓጢኣት ስዒረ ብንስሓ ተመሊሰ ንብለሉ ተባረኸን ተቐድሰን መዓልቲ ይግበረና ምክንያቱ ክርስቶስ ኣምላኽና ጾይሙ ነቲ ስስዕቲ ብትዕግስቲ ንትዕቢት ብትሕትና ስዒሩ ንፍትወት ገንዘብ ከዓ ብመንኖ ገንዘብ ስዒሩ ማለት እዩ ስለዚ ንሕና እውን የኣኽለኒ ሰፎነ ሃይማኖት ኣብ ውሽጥና ኣሕዲርና ንትዕቢትና ብትሕትና ክንስዕሮ ንስስዕቲ እውን ብትዕግስቲ ብምጽዋት ክንስዕሮ ንፍትወት ገንዘብ እውን ብመንኖ ገንዘብ ክንስዕሮ እግዚአብሔር ኣምላኽና ጥበቡን ምስትውዓሉን ይዓድለና ስለዚ ጾም ማለት ምስዓር ንሰላኢና ዲያብሎስ ንስዕረሉ ንኣርሲ ሓጢኣት ንስዕረሉ ስለ ዝኾነ እዚ ጾም ጾምና ንሓጢኣት ክንስዕር ንዲያብሎስ ክንስዕር ናይ እግዚአብሔር ኣምላኽና ሓይልን ጽንዓትን ምስ ኩላትና ይኹን ስለዚ ሕጂ ነኽብሮ ዘለና በዓል እንታይ እዩ እንተልና ዕለት ሆሳዕና ኢና ነኽብር ዘለና ማለት እዩ ሆሳዕና ማለት እንታይ ማለት እዩ እንተልና ሆሳዕና ማለት መድሃኒት ማለት እዩ ስለዚ ኣበይ ነርና ኢና ድሒና እንታይ ስለ ዝኾነ እንተልና ክርስቶስ ኣምላኽና ናብዚ ዓለም እዚ ክመጽእ እንከሎ መሰረታዊ ክልተ ዕላማ ንርኢ ሓደ ክብጀወና ከድሕነና እስመ ኣፍቀሮ እግዚአብሔር ለዓለም ወመጠወ ወልዶ ዋህደ ከመ ህዮ ኩሉ ዘይኣምን ቦቱ እስከ ለዓለም እግዚአብሔር ኣብ ነቲ ሓደ ወዲ ናብ ዓለም ዝለኣኾ ዓለም ብኡ ክድሕን እያ ማለት እዩ እቲ ብኡ ዝኣመነ ከዓ ንዚ ዓለም ህያው ኮይኑ ምእንቲ ክነብር ማለት እዩ ስለዚ ክርስቶስ ኣምላኽና ንድሕነትና እዩ ናብዚ ዓለም እዚ መፅኡ እሱ ጥራይ ኣይኮነን ኩሉ ተግባር ጽድቅኻ ክምህረና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ፍቕዲ 28 እንተሪእናዮ ኩልኹም እትፅዕሩን ጦር ዝኸበደኩም ናባይ ነው ኣነ ክዕርፈኩም እየ ኣነ ጾረይ ቀሊል እዩ ኣልዕቶይ ከዓ ፎኪስ እዩ ስለዚ ካባይ ተምሃሩ እዩ ዝብል ካብ ክርስቶስ ኣምላኽና ዝተምሃርናዮ ነገር እንታይ እንተልና ሓደ ጾም ማለት እዩ ምክንያቱ ጾም ከምታ ኣቐዲመ ዝገለጽክዎ ንሰይጣን ንስዕረሉ ሓይሊ ስለ ዝኾነ እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 15 እንድሕር ኢናዮ ካብ ፍቕዲ 17 ዘሎ ክሳብ 21
بزي زجاين زي بزي صومن صلوتن أي وصني لكريستوس أملاخنا سلزي أمنا برانا زلفتنا أبي واتك زلفتنا أبي واتك زلفتنا أبقى زنا زلوا شجر كن سعر نحركنا كل جزء حيلنا صومن صلوتن كخون خلالو سلزي صلاينا ديابلوس سعر الحيل نتايو انتلنا صومن صلوتن يمانت سلزي كريستوس أملاخنا نبز على زمن صلوت كدحنا كامتا كدحنا انتلنا كم مجزأة ديابلوس نزعه صلنا مالتي ومعاس عبد ديابلوس تجزينا نيرنا انتلنا مزي واننا مزي قاسنا سيطان سلزنا برنا إذا እግዚአብሔር አምላክና መጀመርታን ደቅ ሰባት አኽቢሩን አብሊጹን ይፈጥሩ ማለት አኽቢሩ ምስፈጠረና አኽቢሩ ፈጥርና ክንብል ኮለና ተፈጥሮና ተራ ነገር አይኮንም ንሕና ካብ እግዚአብሔር ዝተረኸብና ናይ እግዚአብሔርና ነፍስ ወከፍ ሰብ ካብ እግዚአብሔር ዝተረኸበ ናይ እግዚአብሔር ማለት ለዚ ካብ እግዚአብሔር ዝተረኸብና ናይ እግዚአብሔር እንትኾይናኻ ንሕና ናይ እግዚአብሔርና ንእግዚአብሔርና ኻን ነበር ማለት ስለዚ ከም መልክዕናን ከም ምስልናን ሰብ ንግበር በለ نجبر سبعة بأريان وأمثالنا እግዚአብሔር كأكم زبالة له أولي زفتت مرف حدا فقد إنسان شدشن إنسان شو عتن تنبيبنا እግዚአብሔር كأكم زبالة كملك عنان كمثلنا سب نجبر بله إذا أبها لازي ننسات هيتوهابن مالتي نخالوت فترات هيتوهابن نمن توهابن تلنا نوسب تبهيو سب مالت ملك እግዚአብሔር مثل እግዚአብሔር كبر እግዚአብሔር مالتي بزي مسألة እግዚአብሔር أخبيرو بملكعن بمثلون فتيرو أخبيروها أبجنة إيدهم أعميتون ودسب جنت إزاز هيبنا نيرو እግዚአብሔር تإزاز هبنا كل جزء بزحت جزء تإزاز እግዚአብሔር زي أنا بزحت سبات كنوا لنا خلنا تإزاز እግዚአብሔር هوتي مالتي نيات حقي أنت خبير كان أنت حلي خير نعك إزيادة زخبرك مالتي سلز بز مسألة زي كابز أتصبل زي أيتبلع أنت وليكم كنت موتيكم يلوم من أدام من هوانن تإزاز أملاك حليهم مس እግዚአብሔር بسلام فقرن نبر نيرو نا እግዚአብሔር كينهم نእግዚአብሔር كينهم نبر نيرو مس እግዚአብሔር بفقر خننبر أبنا حد نون እግዚአብሔር زحبوس الله حدنة فقرن كهلونا حد سأل علنا نبزحت እግዚአብሔር سألنا قربيتنا حونا حبتنا خين يسمعنا قوم يكونن هوري قدس باولوس نسب إفيسون كمعت كلهم معرفش دي شغل عصرت حواتي نحنا سكلسنا مس أجان نترقصات يلو مس حوها يكون نكلسك مس حبتغي يكون نكلسك مس قربيتنا يكون كلسنا مس سيطان جن أبتفها لي أكلات حديرو يفتننا مات إذن أدامن هوان مودا أفتمن حديرو أجاجيهم أدامن هوان تزاز أملا حفريسو أنت حفريسو من تيلنا أي تعلو أستبه الأسبلس بليعهم مالتي تنادس هات أو زبليان سلسة أبا أدامن هوان استفتنا كلهم يأخلنا خندزبولو بس الساعة وديهم مالتي أملا مخان تمنيهم بتعبيت وديهم مالتي يأخلنا من بالقديفهم سيطان إذن دحر بليعهم كم أملاكم يهم تخونوا سلازبولهم كله أبتحتيهم كجزاء اليوم كم جزاء እግዚአብሔር كوص اليوم انتقينهم إتقبلس بلعهم وديهم مالتي بزمن قد إذا أدامن هوان نبز ودقول جزيجن እግዚአብሔር تاريخ نمحصار تسفه يبوم نيريو زرزا سبيت زيار استمن كتب الغيلو نبنا أدم سز زمن سلزا أخله مدحنا سلزا أخله እግዚአብሔር أملاكنا بلب زحاسبه بنبيات تزارون ፍጹም ሰብ ፍጹም አምላክ በተዋህዶ ሆይኑ ናብዝ ዓለም ዚያነስ ካብ ድንግል ማርያም አዲና ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ማለት ስለዚህ በዚህ መንገድ ግን በትዝገበርና ያወጥቀት ምናት ወጥቀት አዳምን ሔዋንን ኩላቶም ወለዶ ኣብ ኃጢአት ነርና ማለት ሮሜ ምዕራፍ 5:12 እንታይ ዝብል ሞት በሓደ አዳም መፀ ኣብ ኩልኻ እንግይስ ነበር ኣብቶም ዝበደሉን ዘይበደሉን ማለት ስለዚህ ክርስቶስ አምላክና ነዚ ነገር ዝክስዕረልና ይመጽ ስለዚህ ነዚ ነገራት ዝክስዕረልና ዝመጽሉ ግዜኻ በዚ ዕለት እዚ ድሕነት ንፍጻም መከራ መስቀል ንምቅባል ናብ ኢየሩሳሌም ከም ዝኣተወ ንርኢ ማለት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ኩላትና ከንብቦ ይግበና ካብ ፍቅደ ሓደ ትሂድና ተንቢብናዮ ክርስቶስ አምላክና ናብ ኢየሩሳሌም ቅድሚ ምእታው ክልተ ካብ ደቂ መዛሙርቲ ይብሎም ንጴጥሮስን ዮሐንስን ከይዱ ናብ ቅድሚኹም ናብ ዘላ ከተማ ከይድሞ ዝተኣሰረት ኣድጊ ምስ ዒላ ኣቅትረኸቡ ይኹም ኢሉ ከይትኩም ካ ፈቲሕኩም ኣምፀላ ኢሉ ዝኾነ ሰብ ስለምንታይ ትፈትሑን ኣለኹም እንተይልኩም ጎይቶኦም ደልዮም ኣሎ በልዎም ኢሉ እዚ ዝዕለት ሆሳዕና ነኽብሮ ዘለና ዕለት ተገበረ ተኣምር ማለት እዩ ዝያዳ ኩሉ ግና ንሕና ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ንሆሳዕና ብምንታይ ኢና ንዝክሮ ከምዚ ሒዜ ዘለኹ ስየ ክንዕደል እሱ ጥራይ ዲ መልእኽቲ ሆሳዕና ማለት እዩ መልእኽቲ ሆሳዕና ተቐንዲ ዕላማ እንታይ ዝተኣሰረ መፍታሕ እዩ ማለት እዩ ክርስቶስ ኣምላኽና ከይትኩም ፍትሕዎም ኢሉ ፍትሕዎም ምባሉ ዓለም ካብ ሓጢአት ትፍትሐሉ ግዜ ከም ዝኣኸለ ንምግላጽ ዝተኣሰረት ኣድጊ ነይራ ኣድጊ ዝተኣሰረት ዒሎ ከዓ ምስ ኣተኣሲራ ነይራ ማለት እዩ እዛ ኣድጊ ናይ ኣዳምን ሔዋንን ምሳሌያ እታ ዒሎ ከዓ ናይ ደቆም ምሳሌያ ንሕና ኣዳምን ሔዋንን ብዝገበሩ ሓጢአት
كلاتنا أبتحت مجزأة ديابلوس نيرنا مالتي زبدلون زي بدلون كمتي هوري قدس بولس قليت وصلوا مالتي سلازي كيتكم فتحكم عم صلي مالت نحنا كم أسر حتيات نفتح لجزء ما ندرينا له نتيلو مهم وانا ندرينا له بلوهم ملهم سلازي لك تنقدوك مزي وانا نيران مالتي أدامن هوان ندقوا من 5,500 عمد مزي وانا نيران كابت حيوان يقاسوا مجزي أبير حقهم كابت مجزي أبير تفليهم أبس ألمات أبسيول نيران مالتي قدس إفريم سراوي نزغ جلس كله نيابون آدمن نيادين هوان حزن جلس كله فكأد جزي إلو أو دسنا أب درس درست مسجانو ترجمه كم زيبل البوتو كال أهلنا زين بلبكاي لا الحاتياتو أبونا آدم بزعب حاتياتهم تزيكين بخالق بخياتين براني لو معنا نسخاتكم من كلاتنا وشتنا وتأنزل لنا أنت يحزننا كستاي وسخة كستاي قديلا كستاي حاسيرو كستاي كبير زل حزننا مالتي السجون هيكون نخون زوج أبونا آدم من أدين هوانن بزعلت زكاب جنة نبلع نست نيرناينا لو مجن مبلع مستاي قديلنا لو ما يكونوا زحزن نيرا تايد أني رح حزنهم من تلنا جن حتأتهم يرح حزنهم مالتي سأزل لهم أبزعلته سأنا أنتي كون زلوا حزننا أبزق زيس حزننا أنتي كون زلوا سجان مبلع تمنى ناسي سجان مبلع كنبتصح سيكون حزننا ما أنتي حزننا أنتي نجن حلف أبسنا حياتنا نذكرنا أملاخ ذا أكل بيتا بديلنا جن ذا أكل بوتا قريفنا نابلنا خن حزن قديت لنا نقدر من قدنا زفك أدن زي فك أدن حزن على مصحف بس زفك أد حزن سكيات كرسوس أملاخ نذكر كام حزان مكرا قبسان نذكر كام حزان بحبيوها حتى أتكن نذكر كام حزان قال نبرة العالم زتأفي إني رس العالم زقوديني الكام حزان قنا يفكرني كل سنة بوتات انتهام ذول مزجبنا زي ركبوا سراجي وقتو إيس كريستوس سراق زي رخو مزجمنا عنا كريستوس أملاخنا سراق زي رخو رسنا عنا من السميات مالتي إذا خي يقول لنا كأملاك كين في الليل رس من السميات كي يقول لنا نحن حزن زبنا مالتي سزيادة منان نجزي أبيه ربيت سب بزعلته وسأنا حزننا انتهي قوون زلوا نبينا يمدحني ناخذ متزلنا أبينا ينتأثرنا زلنا مسمن تأثرنا لنا بقى وانا نزلنا له بالوم فتحهم ما مصليه اما اثر حتى زلو زفتحوا العلتي لهم مالت سلازي طراي هو سانا حزنا سيب إدنا جرنا طراي مخاد زي كونسي بزعلت زي ابي تاثير زلخ مسمن يزلخو اب تحتنا يمن غزات يزلخ لنا نفتش اب تحت غزات حديات نتلنا كبرنت حديات نصحن وصل علامه بيت كريستيان مات بيت كريستيان كل غزي علامه حنت يعني سخا مؤمنان دقا بهايمانوت صنيعهم سنوغار تمالاليسو من سميات موراس سلازو خي ام نذكر ندحر كينا بيتسان زياده نمالس تخينا علت زبحال ነገር አለው እንታይ ሱንቴና ወንጌል ቅንምን ባቡ አቦታትና ካናት መንግስት ሰማያት ቀሪባላሙ ተነስሑ እና ወለም ዝውጁ ታክርሶ ዘአወጀ አዋጅ ነው የሚጀምርታ ሐዲስ ኪዳን ስብከት መጋረጁ በምንታይ ከፊት እንቴና መንግስት ሰማያት ቀሪባላሙ ተነስሑ በዝብር ትምህርት ማለት ቤተክርስቲያን ከክርስቶሳዊት ዘሆነት ናይ ክርስቶስ ዘሆነት نكريستوس كأصلت نبر كل جزء علت من سمعت قريبا لامو تنسحو كمبال عرفا يتفلت سز علت وسأنا زيادة كله تقدم الأوتو كما أسرت نصام خان مالتي تأثيرا دلو فتح خمام صلي يستبهلو أدقن علون نحت آن ملكت يوم مالتي زي أبير كما أسر حتى فتح لنا يمزي مالتي فتح لنا يمزي سز أب حتى تأثر فتح خمنا بيام صلي لنا هورات ليقوم أقدم نسخهم فتحهم أنا أب سمعت فتحي لهم يري أمد فتحهم أب سمعت فتحي مال نسخهم عم مدري قال أنت بالكملو أنا رسم من سمعت كورسي مالت نسخهم عم مدري أنت أسيركم مجن أنا أب سمعت كأسري مالت نسخهم عم مدري يقرأ زي بالكملو سريت حتى أذهبكم مجن أنا أب سمعت كأسري مالت نعم ليس أي سؤال صد إيماتك زي أبير كبس أي حل ونا سلزي زعلت زكأن خنا استوعلوا زلنا تندقون تعلون فتح خمام طلي مبالهم نقدمن ندقومن نهوانن ندق أن كدحن كم زمت نمقلات كرسام لخنا بملأت حاتيات السبكين مالت نقدم نهوان طلي يكون كدحن مزي ملأت حاتيات أبكلاتنا نجلس نبرة نقول عالم كدحن مزي مالت سأزيد تأدقي كلاي بترجم بيت كريستيان نا إسرائيلوين ملكتيان أتجز عنا زلمدت كم زخنت إسرائيلوين كا حق زلموديم حق نبيع زلوم حق أوريز زلوم يوم مالتي علو نا أحزاب ملكت نا زي أمنت ملكتيان زي أمنت حق زيابير يقولون نا يفلتن يوم علو هات عنا زلمدت هيكونتن لذي نهزبنا أحزابن كدحن النسيه مبال مالتي نهزبنا أحزابن
كدحن زمت أخي نبال فتحهم أمسل له هارات فتحهم أمسل من مالت فتحهم سمت كريستوس انتهى جيرون تلنا أبتن دوك تتعينو ناب يروساليم آتي مالت كاب حد أتن دحرت فتحنا وانا من يزخون تلنا لبنا من يزغزا انتلنا نغزي أبير يزغزا غزي أبير زلو لبها كل غزي موغس الله مالتي بين رد انتلنا استنعقت أدنيا استنعقت علي أنيرا مالتي قل كريستوس أبتا أدق تتعينو خمتسون كله بتاستنعقت أدق كبيرة كلاتهم مصر إلوان كدانو موتيهم كدانو من نانصفهم تقبلهم نسخة يكون كان نسخة تتعان كإنسساون مريت ترقز إبلان النابلو نتأدقي أمريت هيرقز وان مال سلامتا إذا أدقزي أخبيرا انتلنا كريستوس أبزبانا سلزلو سلزم منا نيزي أبير بيت السب نحن أبزبانا من يزلو نقل سبقوا أبزبانو سيد أنت تعين ولو نبلغ زي أبير كابكم يحلون أبزبان كمن تتعين له أبزبان كمن تتعين له أبزباني من تتعين له أبزباننا كريستوس تتعين زخير نحركن كل زي موجس علينا منات كريستوس زلو موجس عليه كريستوس زلو حجوس عليه كرسان أبوتاتنا كل زي فتوات العالم السعرهم بحجوس زنور سلامتا ينتلنا لباسنا كريستوس إلى أبي ترسان صون كرسان نكريستوس لبيسوا يمسخر نكريستوس مسيله مخد مالت لازم أنا ناجزي عليه بس على تزيئة أنا نايمن يزلخو من تتعينني إزغي يزلو من فسك زي أبي زبان يزلو ويكا رخص من فسك زبان يزلو لنا جزاء أسناق نفتش يقبلنا من فسك زي أبي يزلو وسب موجسن كبرنا له زيادة أوش تناب سدة تنزلنا يوسف أبقني فرعون زخبرك من سزنا برو إنتنا زي أبي مسوس سزنا برو يوسف كا زي أبي مسوس سزنا برو عيو يسلط أنا برو أبسدت أبزي عدو أبزي وتو أبزي رستلهم زي أبي رجنا نجسوا أفتم زي أمنون أفتم نجزي أبير زي ملكون سبات موجس رقيب يوسف سلمن تاي زي أبير مسوس زل سز بزعلة وسا أنا زي أبير مني مسنا زل زي أبير دي مسنا زل مني مساي زل لنا خنفتش جبنا مالت زي هذا كلاتنا أدهون قولوا بتي قربلنا همان توان بحلون من أتزل وصية راي أيقونن شو أبيدنا مقبارن زي مقبارن راي أيقونن نسو ملكتنا تناي دحنتنا بعابي أجن نسخة كاب حتيات تفتح خليها كم أسر حتيات نتصوت عليها أبارنت حتيات إننا نبرنا هو سأنا يسزبلنا يكون نجزي أبير زحوق وصلنا مالت سلازي كم تهاورات فتحهم زمسلو لو مخا بيت كريستيان كم أسر حتيات كن فتحها هو سأنا مدحانيت لو مدحانيت كي لو مدحنت كي سلاز كم حتيات تفتحت لو مدحنت كي كم حتيات تفتحها تلزلنا نتصبح نخبرون حمامات سمون كم حتيات تفتحنا أنا خلنا نخبرون زلنا ناس قولتنا بإنه زيار قبل كون سيدتنا بإنه زيار قبل كون دحركين كاب حد أتكن فتح قديت علينا مغنياتو انت رئينا نبي إساياس متى يقولون إجزي أبير كم زي بلوكم الله يلا بتنبيت إساياس سلم انت هنا تسمنا أملاك زي سمعنا تقول لكم هو كنت أمم كلكم ما أتقدن لكم أو حموش تدقص لكم هو جن أنا زي حب صلوا تصوم يصومكم مما أنا إجزي أبير بتصير نستوعل زلنا يكفو زمن تصوم يعدلني زول وزح حسابات له إجزي أبير يقرب الله سلام انت ينتل كم صوم يعدلني كريستوس عملنا عندي أمزلو كريستوس عملنا ترى يكون ميتنا عندي انتو حنا نموت علينا كريستوس كم ممهرنا سلازم نايمن في صوت تكبراتنا ممهرنا كريستوس ينعنا مالت صوم ويلنا ولا تنبيت إسياس كو بس تقول لهم صوم يحقسني أنا زي حقس له صوم قنيل نجيرهم مجزي أبير سلازم كل جزء أملاك زي حقس له صوم دي صوم زلهم أنا زي حقس له صوم أربعة بارنت مفتاحي زي أبير تحقق سلة صوم كاب حتيات نتصوم كمصام سيزن إحنا أب حتيات كل الناس اللي تصوم ناس أبدل كنا نتصومنا نتصوم كنا قل عيب أننا نتصومنا وزيد كنا نركب نحر كنا هو كاب حتيات نتصوم أنت تصومنا ترينا بركة نركب تمهاريكو أن دحر بزقبة استمهار أسبوعي واحد حلف أبي تمسز أتي زوج خلو يحلف مالته يكون سيز كلها الناس اللي تصومنا يكون بخمية عقاب نتصوم ماله أبتني تنسي أنا برخت جزء أبتني جزء الموجود كنا ركب نحركنا أبتني رحنا جزء الموجود كنا ركب نحركنا كم تجزء أرز حقوس الخنصوم قديتها على الناس لذي زهوس أنا مالت نتاي مالت على توس أنا نتيلنا مستيرو نزي مثل تزبلت أنا جرجن كريستوس عاد قتت عيننا بيت مقدس تاو حدا كريستوس لما تاي عاد قتت عين نتيلنا لما عدنا إسرائيل وين لهم حدا تنبيت نفتصامي تنبيت زكرات مرافع عتز نبرة تنبيت نفتصامي كلا أجن قداموت نبيات ناي سلام ملأخت ندحر لهم أبعد قتت عيننا يمزموت تعدى لبسهم كأيموت غير كريستوس لخنا أبعد قتت عيننا إسرائيل منصو سب وطي مقبله ناي سلام نقص أنا قبل صد ليه ماس سيد ناي سلام نقصنا من ينتلنا زي أبي رام لخنا كريستوس لخنا
እናበላዕና ንጠሚ እናተሰትና ንጸምእ ዘለና እኮ ናይ ሰላም ኣምላኽ ምሳና ስለዘለ እዩ ስለዚ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ እዚ ዕለት እዚ ናይ ድሕነት ዕለት እዩ ማለት እዩ ዝጥራይ ኣይኮነን ኩላቶም እቶም ብቕድሚን ብድሕሪን ዝነበሩ ህዝቢ ከይቦም ኸ ወሳኣና በኣርያም ወሳኣና ንወዲ ዳዊት ብሩክ ዘይመጽእ በስመ እግዚኣብሔር እቲ ምስሊ እግዚኣብሔር ዝመጽእ ብሩክ እዩ መርገመ ስጋን መርገመ ነፍስን ዝርሕቕ በረኽተ ስጋን በረኽተ ነፍስን ዝህብ እዩ እናበሉ ኸ ዓውሎም እናጨደሩ ብመዝሙር ምስጋና ተቐቢሎም ስለዚ እዚ ዕለት እዚኣ ድሕነትና ብመዝሙር ምስጋና ንቕበለሉ ነቲ ክርስቶስ ኣምላኽና ምእንታን ዝረኸቦ ስቃይን መከራን እናዘክርና ናይ ድሕነት ጉዕዞና ነጸብቐሉ ዝተባረኸን ተቐደሰን ዕለት እዩ ማለት እዩ ስለዚ ብኸምዚ ክንርድኦን ብኸምዚ ክንስዕቦን ግዴታ ኣለና ወሳኣና በኣርያም እቲ ኣብ ኣርያም ዝነብር መድሓኒት ገይርና ወዲ ዳዊት መድሓኒት ይብና እናበሉ እዮም ኣመስጊኖም ስለዚ ኣብ ባርነት ኮይንና ይኮንናን ወሳኣና ንብል ዘለና ንሕና ኣብ ናጽነት ኮይንና ኣብ ድሕነት ኮይንና ኣብ እምነት ኮይንና ኣብ ስነ ምግባር ኮይንና ኢና ከምኡ ንብል ማለት ስለዚ እዚ ዕለት እዚ ኪኖት ሆሳኣና ኢሎም ኩሎም ህዝብን ኩሎም ህፃናትን ተቐበልዎ ሎማ ኣነ ንስኻትኩም ብኸመይ ተቐቢልና እዚ ሆሳኣና እዚኣ ማለት እዩ 40 መዓልቲ ምስ ጾምና ኢና ሆሳኣና ንኽብር ዘለና ማለት እዩ ስለዚ እዘን 40 መዓልትታት ከመይ ኢልና ሓሊፍና ካብ ሰኑ ክሳብ ዓርቢ እናቐፅልና ተመፂና 40 መዓልቲ እዩ ዝኾን ክሳብ ሆሳኣና ማለት እዩ ስለዚ ብኸመይ ዝበለ ኣገባብ ሓሊፈ እዩ ሓጢኣት ስዕረደ ድሕነት ዝኽብር ዘለኹ ሓጢኣት ስዕረደ ሆሳኣና ዝብል ዘለኹ ምባል የድልየና እዩ ማለት ስለዚ መብዛሕትኡ ሽግራትና ብልማድ ንኸይድ ስለ ዘለና እዩ ነቲ ናይ ጾምና ብልማድ ካብ ምግቢ ምኽልካል ስጋ ምብላዕ ከዓ ምብሃግ ንሱ ይኮኑ ካብ ሓጢኣት ምኽልካል ንሓዋሩ ካብ ሓጢኣት ምሕላው ማለት እዩ ስለዚ ስፍሕ ዝበለ መግለፂ ኣለዎ ናይ ቤተክርስትያን ሓፈሻዊ ግን ንኽርድአና እቲ ዕለት ሆሳኣና ንሱ እዩ ስየ ሒዝና ምቕባልና ናቱ ዝኾነ ትርጓሜን ናቱ ዝኾነ መግለፅን ኣለዎ ሓፈሻዊ ግን እቶም ህዝቢ ስየ ሒዞም ንክርስቶስ ብኽብሪ ተቐበልዎ ኣብነት ናይቶም ኣብ ኢየሩሳሌም ኮይኖም እናዘመሩ ንክርስቶስ ተቐበልዎ ንሕና እውን ናቶም ኣብነት ተኸቲልና ቤተክርስትያንና ታሪኻዊት ቤተክርስትያን ስለዝኾነት ስየ ብምሓዝ ሆሳኣና ኢልና ሰላምናን ድሕነትናን ንምዝካር ኢና ስየ ሒዝና ሆሳኣና ንኽብር ማለት እዩ ሆሳኣና በኣርያም ሆሳኣና በኣርያም ሆሳኣና በኣርያም እንበለ ደዌ ወሕማም Shahi Entertainment Shahi Entertainment Shahi Entertainment